أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد اللهم صل على محمد وآل محمد. امشب امشب کشار کربلا دیدار دیده غم دیده دم بدم خون بارگو این دیدن تو شاه حسین مكنا متروك في سنة كتلكوت أكوير زحمة مكشغي مكشو أخلق في سنة إن دي تسنتو حضرتي زهرا زير بولاك
بوی چرنا سنگ غبارابه نرسک زرچه کرفی تنا اندی چند حضرت عباس عين نبلاس أهل بيتنا چطير بزبا سستون سے خورن لطفی سنا indiringa di tanpa odet banatsa tasasifya Nad bățuiesc, ne-ați ca șase Zeynep'es nines, lütfi sana indiringa gandhi sanfotama hamli ulider gel faykat sona شامنا کوفی زبنا رفه رشمخ با چک تو دفتنه شامنا کوفی زبنا رفه رشمخ با چک تو دفتنه